بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، کرے ہائے ماتم کرے ہائے ماتم یا دل کو سنبھالے، کرے ہائے ماتم یا دل کو سنبھالے، قیامت کا منظر نظر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، گزارے فرقت میں بارہ مہینے، گزارے گزارے ہیں فرقت میں بارہ مہینے، گزارے فرقت میں بارہ مہینے، کہ بن بھائی کے جائے کیسے مدینے، بن بھائی کے جائے کیسے مدینے، تڑپتی ہے زینب تڑپتی ہے زینب، قیامت نہ آئے تڑپتی ہے زینب، قیامت نہ آئے، قیامت کا منظر نظر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، خدایا سکینہ کو کیسے اٹھاؤں، خدا سکینہ کو کیسے اٹھاؤں، اے خدایا سکینہ کو کیسے اٹھاؤں، خدا سکینہ کو کیسے اٹھاؤں، امانت کہاں سے میں بھائی کی لاؤں، امانت کچھ ہی روز پہلے، کچھ ہی روز پہلے اٹھائی ہے میت، کچھ ہی روز پہلے اٹھائی ہے میت، کہ منہ کو میرا اب جگر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، بچھایا ہے فرش عزا ایک بہن نے، سنا ہے کہ بھائی کا سر آ رہا ہے، عجب حال ہے غم سے اہل حرم کا، عجب حال ہے غم سے اہل حرم، عجب حال ہے غم سے اہل حرم کا، عجب حال ہے غم سے اہل حرم کا، کہ اب تشت میں ہے حریرہ علم کا، کہ اب تشت میں ہے حریرہ علم کا، اٹھاتے تھے عباس اٹھاتے تھے مقتل میں جس کو، اٹھاتے تھے عباس
मक्तल में जिसको आलम फिर वो सबका नजर आ रहा है। बिछाया है अजा एक बने, सुना है के भाई का सर आ रहा है। बिछाया है फर्शे अजा एक बने, सुना है के भाई का सर आ रहा है। कहो जालिमों से ना नजदीक आए, कहो नजदीक आए, कहो जालिमों से ना नजदीक आए। मैं आज अपने भाई की लूंगी बलाएं, मैं आज अपने भाई की लूंगी बलाएं। कुछ ही रोज पहले, कुछ ही रोज पहले आए उठाई है मई, कुछ रोज पहले उठाई है मैया के मुंह को मेरा बुझी गर आ रहा है। छाया है फरिश्ते अज़ा एक बहन ने, सुना है के भाई का सर आ रहा है। सुना है के भाई कसर आ रहा है। अंजुमन यादगार हुसैनी जो यहाँ के अंजुमन है, उसके साहब ब्यास जनाब जज़्मे मेहदी साहब नौहा खानी के फ़राइज अंजाम दे रहे थे। इसके बाद यहीं के ऊपर जो बाहर से अंजुमन तशरीफ लाई है, सिरौले सुल्तानपुर अंजुमन अब्बासिया से, मैं मुल्तमस हूँ कि वो हल्के से क़ुर्बत अख्तियार करें। यहीं के ऊपर मैं नौहा खानी करना है और सीना जनी करना है। ये मातम यहाँ की मुकामी अंजुमन अंजुमन यादगार हुसैनी के मेम्बरान कर रहे हैं। Yeah.